و یک سیاسی چاگردی ءِ تہا اے کہ تو وہدے کہ سیاست ءَ سرپد بئے کہ سیاست منی کار ءِ نام انت، منی ہیال ءِ نام نہ انت۔ من ہما زمانگے گپے من باز برا جتا پیشا۔ من ءَ یکے گوشی کہ تو پلاں مردماں زانے؟ نزانانی۔ بی این ایم ءِ سکیں مزنیں مردمے، سکیں مزنیں کارکنے بی این ایم ءِ۔ اے سکیں مزنیں کارکن کجا نشتا؟ گوادر ءَ نشتا۔ گوادر ءَ نشتا، من ئے پجا نیاراں، او بی این ایم ءِ سکا مزنیں کارکنے۔ گوشی ہو۔ اے مئے زہرشانی ءَ کئیت گون بی؟ گوشی ناں، زہرشانی ءَ نئے۔ ما وہدے کہ وتی نہاداں کنیں، آگاہی نہاد کہ بینت، سرکل کہ بینت، ہمودا گون ایں؟ گون نئے۔ بنزیانی نہاد کہ ناں، نئے۔ اے چی کنگ ءَ پہ بی این ایم ءَ کہ بی این ایم ءِ چہ درساں مستریں سیاسی کارکن ہمشے۔ اے بس لوگا نشتا موبائل ءِ سرا میسج دیما روان دا۔ آ زمانگ ءَ کولبر نیوز و میوز انچیں لہتے چیز میز است۔ آ بزاں نی گوں ہمیشاں سر پٹینگ۔ اے بیت کا کارے۔ او اے بیت آگہی ءِ جند ءِ دئیگ، حال و حبر دئیگ، مردماں سر کنگ، اے ہم کارے۔ احوالکار بلے کس نہ گوشی احوالکار تو سیاستدانے۔ احوالکار سیاستدان ءِ ہبر ءَ با رسینی یا مردماں آگہی دنت، بلے احوالکار احوالکارے، سیاستدان سیاستدانے۔ آ مئے وہدے کہ کارانی تہا آئی بارشت گون نہ انت، آئی ہمراہی گون نہ انت، آ مردم سیاست کنگا نہ انت۔ او آ وتی مقصد ءِ دیما برگا، تو ہمے سرپد بہ بئے کہ ہزاراں مردم ءِ یک بہرے گون انت تو ساد انگو بستگاں، ایشاں چکگی انت، درستاں زور جنگی ہمائی ءِ چکگا۔ آ گندے وتی زور ءَ ہمیشی تہا دزگا انت یا ہمیشی کنزینگا گون نہ انت گوں، آ گڑا بزاں اے کار ءِ تہا نہ انت۔ آئی ءِ کردار بہ بی، ہرچ وڑا بہ بی۔ آ وتی کردار ءَ ہر وہد ءَ ہمے وڑا بجیڑ۔ ایشی ءَ سیاسی رویہ گوشاں۔ تو وتی پہ سیاسی مول ءَ آئی ءَ پہ ہمائی ءِ سرسوب کنگ ءَ تو کارے نہ کارے کنگ لوٹ ئے۔ تو پہ آئی ءَ مردم درگیج ئے، کارے۔ تو پہ آئی ءَ ذہن ءَ ساڑی کن ئے، کارے۔ بلے تئی مقصد ہما انت۔ تو ہمے مردماں گندے دگہ نیمگے گسر کت یا تو اشاں وتی ہما ہمراہی ءَ نہ زرت گوں، تو ہما مقصداں گوں بندوک نہ کتاں، گڑا اے بیت کنت تو وتی دل ءَ وش ئے، کارے کنگا ئے، بلے تئی ہما کار ءِ ہما شیم بئے۔ بلے باز برا ما گندیں مردماں گپ جناں، آنی گپ اوں باز برا گوشدارگ بیت، بلے ہما گپ مئے چاگرد ءِ سرا آ سان ءَ ایر کنگ ءَ نیاں۔ مئے میتگ ءُ بازاراں راست ءَ مسیتے، چپ ءَ مسیتے، پشت ءَ مسیتے، دیم ءَ مسیتے۔ ہر چیزے گام ءَ رند تو گندے کہ مسیتے استیں، مردماں مسیتے بستہ، ملائے استیں، ملا واز کن، گپ جن، مردماں نیکیں راہ ءِ سر ءُ سوج دنت۔ اگاں آئی ءِ ہما سر ءُ سوجانی بنیاد ءَ چاگرد ءِ تہا یک مٹی آئیگ ءَ گڑا آ سوب مند انت۔ بلے دزی گیش بئیگ ءَ، شتلی گیش بئیگ ءَ، دگہ ہرابی گیش بئیگ ءَ، گڑا بزاں آ ملا یا وتی کار ءَ شری سر ءَ کنگ ءَ نہ، ایوک ءَ وتی ڈبو ءَ پیلو کنگ ءَ انت کہ آئی ءَ بس وتی دل ءَ وش کن کہ من ءَ نماز منی سر ءَ ہدا ءَ داتہ، نی من ءَ کنگی انت۔ مارا وتی نماز ءَ کنگ ءَ، آ وتی پشت ءَ وہدے کہ چارگ ءَ نہ انت، گڑا آئی ءِ ہما کردار ءِ ہچ وڑیں سانے چاگرد ءِ سرا نہ کپیت۔ آ راستیں گپ ایش کہ آ وتی کاراں گوں، وتی کار ءَ پہ ستک کنگ ءَ ہم نہ انت۔ آ بیگہ ءَ کہ مردماں گلگ کن، آ نیادانی تہا نندی شگان جن، گوں شگان ءَ و کستی ہمراہ نہ بی، گوں گلگ کنگ ءَ کستی ہمراہ نہ بی۔ پہ آئی ءَ بازیں لوٹ استاں، تو آ ہرچ وڑا باز جاگہ مٹ بیت کناں، تو تئی نز ءَ دگہ وڑا بیت کناں، دگہ کی وڑا دگہ پیم بیت کناں، بلے آ لوٹانی پیلو کنگ ءِ تو کوشست بکن۔ ہمے وڑا ما وہدے کہ بنندیں بلوچستان ءِ آزادی ءِ جد ءُ جہد ءِ سوبمندی ءِ سرا کار ہم بکنیں، ہمائی ءِ سرا گپ بجنیں، آئی ءِ نزوریاں بچاریں، آئی ءِ توانمند کنگ ءِ راہ ءِ در بگیجیں، راہ ءِ در بگیجیں۔ توانمند ءِ تہا سیاست آ سوبمندیں سیاستدانے نہ کہ آ سجو روچ بنندی، شرگداری بکن، اے ہراب، آ ہراب، اے ہراب، نہ۔ آ دیما بجزی، بسری، ہما شریں کارے، ہما ہرابیں کارا شر کنگ ءِ کوشست بکن۔ منی دلا آئی تہا سیاسی بودشت ہم است انت و ہمے وڑیں چاگرد ءِ تہا کہ تو نشتگ ئے، پہ وتی کارا جیڑگا ئے و کار ءِ بارا جیڑ ئے، گڑا تو بزاں تئی تہا یک سیاسی رویہ موجود انت۔ اگاں تو آئی بارا پدا یک دراہیں سیاسی، صحت مندیں سیاسی رویہ ءِ آ ہمیش بی۔ بچار، باز برا مردم ہمے گوشن کہ واجہ اے پلانی، شما اے پلانی لیڈرے، واجہ کارے، شما ایشی بارا سرا شرگداری مہ کنے۔ اے جوان نہ انت، شما رویت ہر جاگہ روچ ایشی بڈا کپتگے۔ آئی بڈا تو چیا نہ کپے؟ یک مردمے من ءَ گوشگا ایں کہ من تئی راہشون آں، من ترا منزل ءَ براں سر کناں، آئی درائیں چیز، من آئی درستیں چیزانی سرا گپ جناں۔ آئی نندگ پادایگ ءِ سرا ہم گپ جناں۔ من اگاں ہاک ءِ سرا نشتگاں، آ پرچا رو تات ءِ سرا نندی؟ آ پرچا آئی ءَ وتی جاگہ ءَ یک روپوکے کئیت، روپیت پہ آئی ءَ کمبلے پچ کن، نی آ وتی ہمودا نندیت، من پرچا سکانی سرا نشتگاں؟ من جست کناں، من جست کنگی ایں۔ پرچا بی این ایم اے وڑا جوڑ نہ بیتا کہ من چہ تو شرتراں، تو چہ من کمتر ئے۔ ما درساں وتی راہشون دیستگاں۔ آ شہید واجہ غلام محمد ءِ دروشم ءَ بہ بی، استاد واحد کمبر ءِ دروشم ءَ بہ بی، ما آیانی ہمراہی ءَ جزتگیں، آیانی ہمراہ بیتگیں، آیانی نندگ ءُ پادگ دیتگاں۔ آیاں اے وڑیں پیر نہ اشتہ پہ ما کہ ما مروچی یک دگہ مردمے در بئیت ءُ مارا بگوشی کہ من چہ تو برزتراں۔ آئی ءَ ڈبو ءِ گون ءَ، ذمہ واری ءِ گون ءَ، ءُ ذمہ واری ءِ بنیاد ءَ آئی ءِ اگبال ہم استاں، آئی ءِ حق ہم استاں۔ ذمہ واری ءُ تئی اگبال، حق، ڈبو، حقوق ءُ فرائض، اشانی درمیان یک توازنے جوڑ کنگ بیت۔ یک مردمے ءَ کہ مستریں ذمہ واری ءِ گون ءَ، آئی ءَ الم ءَ لہتے چہ آئی ءَ مستریں کار بیاں، گیشتریں کار بیاں، ءُ آئی ءَ مئے جاورانی تہا آ چہ منا چہ تو گیشتر آئی ءَ پاریزگ وتارا لوٹیت۔ آئی ءِ رندگیر، آئی ءِ دشمن ہم چہ من چہ تو گیشتر بیاں۔ اے بنیاد ءَ تو آئی ءِ گل، آئی جند نہ، آئی جند اے شور نہ کن کہ منی پروٹوکول چی، آئی جند اے شور نہ کن کہ منی لوٹ ءُ گزر چی اَنت۔ گل اے گیشینی کہ اے واجہ ءِ کاراں ءُ ایشی اگبال ایں کہ ایشی بہ رسی۔ آ اگبال گیشتر اے وڑیں چیزانی سرا نہ بی کہ آئی ءَ چہ آئی جاہ نندگ پادایگ ءِ جاہ چہ تو شرتر باں، آ وتارا چہ تو مستریں مردمے سرپد بہ بی۔ آئی ظاہری کردار ءِ توکا نہ بی۔ آ کجا بیتیں؟ آئی گپ ترا زیرگی۔ چیئرمین نسیم مئے گل ءِ سرکماش ایں، آ ہرچی گوشی مارا اے درائیں گپ زیرگی، ما وت آورتا 4 سال ءَ وتی سرکماش کتا۔ آ ہرچی کہ گوشی، ہما وتی راہ ءُ راہبندانی تہا، وتی چارچوب ءِ تہا، آئی درائیں گپ زیرگی ایں۔ ہمے وڑا ہر کسا کہ ہرچ وڑیں ذمہ واری یے گون ایں گل ءِ اے وہدی، آ وتی ہما چارچوب ءِ تہا، وتی کارانی تہا ہرچ وڑیں کہ ذمہ واری یے وتی کارانی تہا گون ایں، آ درائیں مردمانی مارا گپ زیرگی آں۔ آیاں ما سوج دات کنیں، چیئرمین ءَ سوج دات کنیں، کارگشاد ءَ سوج دات کنیں، رسانکی کارگشاد ءَ ہرچی کہ ہستاں، آئی سوج دات کنیں، تو واجہ وتی اے کار ءَ اے وڑا بکش، بلے زور دات نہ کنیں۔ آئی ءِ شور ءَ چہ آئی ءَ پلت نہ کنیں۔ او گل ءِ نام ہم اے نہ کہ سرکارگشاد ءُ سرکماش۔ گل ءِ کہ بنجاہے کہ ٹہیتہ، آئی تہا کار کنوکیں ہما دراہیں مردم گل ءِ یک حساب ءَ ذمہ واراں۔ ہر کس ءَ کارے نہ کارے دئیگ بیتہ ءُ مئے شمئے ذمہ واری ہمے بی کہ آیانی کار ءِ حساب ءَ آیانی گپاں بزیریں۔ دگہ مئے سنگتاں، مئے ہمراہاں، باندا ہمے مردماں ذمہ واری ہم گون نہ بی۔ اے وڑے و نہ کہ آئی ءَ ذمہ واری گون ایں، بس نی سجیں زندگی ہمائی ءَ گون بی۔ سرکماشیں، سرکماش وتی دگہ بہ بی ہوں دگہ 4 سال دگہ دیمتر بی۔ اگاں پدا سنگتے دوستاں ستر ستر بہ بی، یک آئی ءِ ہما سیمسرے ہا، پدا آ یک کارکنی ءِ بستار ءَ ہمے گل ءِ تہا مانیت۔ بلے آئی ءِ یک منگہ بی، آئی ءِ زانت و زانگ ءِ بنیاد ءَ، آئی ءِ پند ءِ بنیاد ءَ، آئی ءِ ظاہر سند و سال ہم گیشتر باں۔ یک گل ءِ تہا یک ہما اسپیت ریشی ءِ بستار ءَ، مزنیں مردمی ءِ بستار ءَ، آئی وتی ارزشتے بی، ہر وڑا بیتیں۔ و زانتکاریں مردمے ہم ارزشت بی، چاگردانی تہا ہم بی، گلانی تہا ہم بیتیں۔ بلے ایشی ءِ تہا ہما برابری ءَ کہ ما پہ بلوچ راج ءِ ہرچ مردم ءَ لوٹیں، اگاں اے برابری بیگواہ بہ بیتیں چہ مئے گل ءِ تہا، منی ہیال ءَ پہ چہ ایشی ءَ ما وش نہ بیں۔ و اے ہم یک انچیں رویہ یے بی کہ سیاسی رویہ ما ایشی ءَ گوشت نہ کنیں۔ انچو مئے سنگت ناکو ءِ گپ اِنت، ناکو ءِ گپ باز وزنداریں گپے، چو سکیں ترمپلیں گپے نہ اِنت کہ تو آئی ءَ چو ظاہریں گپے نہ اِنت، درائیں گپے نہ اِنت، بلکہ سکا جولانکیں گپے۔ ہما مردمانی سرا ما ایراد گپتا، ما گوشتا کہ شما پارلیمانی سیاست کنگا ئے، شما ٹھیکیداری سیاست کنگا ئے، ما شمئے ہمبراہ نہ ایں، آیانی ہمبراہ نہ بیتگیں ما۔ اے گپ بچہ بنیاد ءَ اے وڑا نہ بیتا کہ مرچی ما گوشیں کہ آیاں چوش کتا۔ ہمے سیاست ءِ تہا شہید واجہ غلام محمد ہم گون بیتا گوں۔ یا وہدے ما منتا اے گپا کہ بیت کن ما پارلیمانی سیاست ءِ برپشتا پہ بلوچ راج ءَ لہتے سیت گپت کنیں۔ بلوچ راج ءَ شریں ما بیت کن جنگ مارا تاوان ءِ نیمگا ببا و جنگ ءِ تہا تاوان ہم ہستیں گوں۔ گڑا ما چارتہ پارلیمانی سیاست ءَ اگہ مئے تاوان کمتر باں، بلوچستان ءِ وت واکی ءَ ما گپت کنیں، بلوچ ءِ زمین ءَ پاریزت کنیں، شریں اے راہ ہم رویں گوں۔ بلے وہدے کہ ما ہمے راہ ءَ شتگیں، راہ ءَ روگا بیتگیں، آیاں چے کتا؟ گوچلی کتا، کرپشن کتگے، دزی اش کتا، وتی لیکہ ءَ دغا بیتگاں۔ ہما کہ برابری ءِ بنیاد ءَ یک سپرے بیتا، ہما برابری آیاں پروشتا۔ آئی تہا یک پرک و پیرے آورتگے۔ واجہ غلام محمد ہر وہد ءَ گوشتگ کہ بی این ایم لیڈرانی پارٹی نہ، ورکرانی پارٹی اے۔ و ورکرانی پارٹی اے، اے گپ ہم یک وزنداریں گپے کہ پرچا ورکرانی پارٹی اے، لیڈرانی پارٹی نہ۔ مروچی اگاں تو کوہ ءَ روئے کرپشن کنے، تو پہ بلوچ ءِ توپک ءَ بڈا کن، سرمچارے جوڑ بہ بئے، کوہ ءَ برو بنند، بلے وتی ہما کہ ہمبراہ آں، آیاں پرما، میتگ ءِ مردمانی گوکاں دزی کناں، پساں دزی کناں، راہیاں بہ بنداں۔ تو چہ ما سرمچاری کنی۔ یا گل ءَ ترا مڈی ءِ دست کپی، تو آ مڈی ءَ زیرئے، وتی حساب ءَ خرچ کنے، وتی چکاں دئے، وتی مردماں دئے، تئی سنگت شدیگ آں، سنگتاں چمپل پادا نیں۔ اے شریں کارے تو کنی؟ بزاں تو سرمچاری نی، ترا ہرچی وڑیں تو ہرچی کت کنے نی بکن، پمشکا تو پارلیمنٹ ءَ نشتگے۔ پارلیمانی سیاست ءِ تہا کرپشن کنے، کرپشن، کرپشن ردیں کارے، سکیں ہرابیں کارے، سکیں در سیاسی روشتے سیاست ءِ تہا۔ سیاست ءِ نام ءَ سیاست، ہما سیاستدان چہ درساں مستریں، مشم میارداریں مردمے کہ آ وتی گل ءِ تہا کرپشن کنت۔ و بی، وڑ وڑا کرپشن بی۔ تو وتی گل ءِ راہ و راہبندانی بنیاد ءَ یک شریں سنگتے ترا دوست بیگا نہ انت، تو زان ئے اے بیت ایں، اے زانتکاریں مردمے، پہ گل ءَ جوانیں کار کت کن، تو چار مردم ٹہین ئے، آئی راہ و راہاں بند ئے، آئی ءَ نئیل ئے کہ آ گل ءِ راہ و راہبندانی بنیاد ءَ وتی بودشت ءَ پیش بداری، گل ءِ راہ و راہبندانی بنیاد ءَ گوں وتی سنگتاں نزیکی بکنتیں و وتی ہما سنگتانی بیسہ ءِ بنیاد ءَ گل ءِ تہا آئی ءَ وھدے کہ اگدہ ءِ دئیگ بیت انت، چوشکہ مئے گل ءِ تہا گچین کاری بی، آئی ءَ اگدہ ءِ برسیت تو وتی کاراں دیما بہ، تو آئی راہ ءِ دیما ڈنگر دیان کنے۔ پہ زانت دروگ بندے، آئی ءِ بگیری ءَ پروپیگنڈا کنے، آئی کردار کشی کنے۔ پہ زانت اے کار ءَ اگہ بکنے، مئے گل ءِ تہا کس اے وڑیں کار نہ کن۔ اگہ کنت ایں، ما چہ کس ءَ اے وڑیں اوست نہ داریں کہ چم ءِ تہا کسے در بہ اے وڑیں کار بکن۔ اگہ کسے اے کار ءَ کن، کلب پالیٹکس بکنت ایں، یک ٹرمے کارمرد بی، اصطلاحے کلب پالیٹکس آئی ءَ گوشاں۔ کلب پالیٹکس اش ایں کہ ما پنچ مردمیں، ما گل ءِ تہا کائیں، ما ہر وہد ءَ وتی سیت ءِ بارہ ءَ بجیڑیں۔ ما چہ بی این ایم ءِ گچین کاری ءَ پیسر بگوشیں کہ پلانی تو اے اگدہ، اے اگدہ، تئی اگدہ، ایشی ءَ اے سنگت ڈن ءَ کشگیں، ایشی ءَ اے سورکلائی مئے ہمراہ نہ ایں، اے سیاہ چادری ءَ زیرنگو، آ اسپیت گدی ءَ ڈن ءَ کش۔ اے وڑیں اگہ تو ہیالے دارئے و وتر اے وڑ ءَ ٹہین ئے، و ہمیشی ءَ کسے برجاہ دارگ لوٹے کہ چہ مئے دستا چہ گل ءِ واک در مئیتیں، اے سیاسی رویہ انت۔ ایشی ءَ گوشنت کلب پالیٹکس۔ اے تئی گلاں نزور کنت، ترا نزور کنت، تئی گورا دلانی تہا نی دیری ودی بیان بیت۔ ما درس گوک نئیں۔ ما گوک نئیں، ما پس نئیں کہ یک مردمے گوشی کہ من ہرچی بکناں تو چہ من بوٹ، ہچ مگوش کہ من تئی لیڈراں۔ من گل ءِ تہا دزی و شتلی کناں تو ہچ مگوش، من گل ءِ تہا کلب پالیٹکس کناں تو ہچ مگوش، تو منی ہمراہ ببئے۔ من تو شریں مردماں لگت جناں و ڈنا کشاں، ہما منا جی جی کنتے، آئی ءَ من وتی ہمراہ کناں، تو ہچ مگوش۔ تئی ذمہ واریاں ترا دئیگ بیتگاں، راہبند گوشی اے ذمہ واری تئیگاں، دگہ مردمے کئے چہ تو پولیت تو ہچ مگوش۔ ما گوک نئیں۔ ما اے وڑیا یک سیاسی کارکنے آ کسی ہمراہی ءَ بیت نہ روت گوں۔ آئی گاگیری کنگی، مہر بندگی، وتارا دارگی یا دیمے مردماں گوشگی کہ من گوکے نیاں کہ تو منا پوساد کتا و برگائے۔ راہبندانی بنیاد ءَ سیاست کنگی۔ اگاں کسے کہ راہبند ءَ درآیگ ءَ انت، آ گڑا منی دل ءَ سیاسی روشت ءَ، آئی روشت سیاسی نیاں، آئی رویہ سیاسی نیاں۔ آئی ءَ ایشی سرا جیڑگ لوٹی و مارا شمارا ہم شریں کارکنی ءِ بستارا اے یکے وتی سیاسی چاگرد ءِ تہا شرگداری بہ بی، کینگ مہ بی۔ بچہ باز براں لہتے انچیں چیز بینت۔ باز براں لہتے انچیں چیز بیاں کہ تو گندگ ءَ دگہ رنگے، بلے آ وڑا نہ انت۔ ہاں، سنگتے من ءَ گوشی کہ فلانی ءَ ادا پارٹی ءَ فلان جاگہ ءَ لوگ جاگہ گپتہ داتہ زن ءَ، ایشی ءَ داتگے، چش کتگے، اے کتگے، آ کتگے۔ نی بلے آئی جست نہ کن کہ ترا اے لوگے ہستے، واجہ تو اے لوگ ءَ نشتگے۔ منا 10 سالے من ہمدا ہمے ملک ءَ نشتگاں، منا لوگ نیست، تو لوگ چہ کجا چہ آورتا؟ دزی کتا آورتا؟ ترا تئی براتا داتا، ترا پارٹی ءَ داتا، ترا کیا داتا؟ جستے نہ کن۔ نی رو ہمے مردم ءَ جست کن، جست کن تو کجا چہ آورتا؟ شی، ہاں، منی وتی زر بیتگ، فلان روچ ءَ اینچو سال ءَ رند آ ٹیم ارزانی بیتا، 2 لکھ 3 لکھ کلدار ءَ ما اے زرتا۔ نی کہ ہمے گپ ءَ چاں تئی ہما ایر کنزی تئی گورا کہ ہو، بلے ہمے جست ذہن تہا بہ بیت ہم۔ اے جست ءَ کہ تو در کنے، گڑا بزاں تو شر کنگا نہ ئے۔ گڑا be N M, be N M ءِ وڑا کار کت ہم نہ۔ ہچ سیاسی پارٹی، اگاں دگہ مردمانی سیاسی پارٹی واجہ کاری و مزن مردی ءِ سیاسی پارٹی یے بیتیں کہ آ گوشن کہ سیاسی پارٹی مئے میرات اں، مئے وتیگ اں، کس مئے سرا شرگداری مکن، ما واجہ ایں یا انچوش کہ نام نہادیں سردار اں۔ آیانی وڑا یا کہ پاکستانی پارٹیانی وڑا کہ پت مری یا مات مری، چک کئیت پارٹی ءِ سروکی ءَ کنت، کہ ہمایانی وڑا گڑا یلہ دئے۔ سیاست ءِ جند مکن، بلے اگاں تو شریں سیاستے کنگ لوٹے، بلوچستان ءِ آزادی ءِ جہد ءِ پڑا سیاست بہ بی یا کہ آ چنائیں ہم سیاستے بہ بی، آئی ءِ تہا ترا اے چیزانی ہیالداری کنگ لوٹی کہ سیاست ءِ تہا جست ءُ پرس کنوکائی بہ بی، سیاست ءِ تہا شرگداری بہ بی۔ بلے کینگ ءَ مرو۔ وتی سنگت ءَ بچار، یک من ءَ اگبال ہستیں کہ ما وتی راہشون ءَ گچین بکناں، من ءَ راہبندے ہم ہستیں گل دنتے۔ ایشی ءَ منیگ ءَ کس مہ پولی چماں۔ اگاں کسے جاگہے چار مردم، پنچ مردم، دو مردم ہمینچو کہ نشتہ آ چہ من ءَ اے اگبال ءَ پلگا ایں، گڑا آئی ءَ ہم اے گپ ءَ زانگ لوٹی کہ ہما مردماں کہ من گچین کناں و کاراں اشانی دیم ءَ دیاں کہ اے سہین، اے سہین من گچینتگاں و چہ من بنٹ اشانی سرا ایمان بیار۔ و آئی سہین ہرچی بکناں، بس، اے شر آں، منی گچین۔ اشانی سرا ہم اے وڑا نہ بیت، اے وڑا نہ بیت۔ مردمے ہچ وڑا تو وتی کردار ءِ بنیاد ءَ تو اگاں ترا اے گپ توراں، ترا اے گپ تورگا ہاں کہ مردم ترا گوشاں کہ شریں زی تو پیشے بنا چہ اتکے بیتے کہ ترا ہچ نہ بیتا۔ مرچی تو میر ئے، تو واجہ ئے، مرچی دیوانانی تہا ترا پاد ماں پاد چکاں تو نشتگے۔ مرچی تئی گد چہ ہما مردماں چہ شرتریں گداں کہ آ یکے گوشیں کہ مردماں دیمونی داتا، ہرچ کہولے، ہرچ لوگا چہ شہید ہستاں۔ و درستاں پیش ہمے زندگیں مردمانی دیمونی چینچو باز، ہمے کہ زندگاں، ہمے کہ اے گیدیا ساہ کشگاں، اشانی دیمونی پہ بلوچ راج، پہ بلوچ راجی زرمبشتا، پہ اے جہدا چینچکاں۔ و تو آ چہ تو شتریں زندے گوازینگا بیتگاں، ہر کسا مال و مڈی بیتا، آ چہ تو آ روچ پہ روچ گری پکیرا ترگا، ترا کہ ہچ نہ بیتا، تو چاہے روچ پہ روچ آیاں شتر بیگا۔ اے تو اے وڑی تو پدا گوشے کہ مردم منا ہچ مگوشاں، گڑا گوشگ بی، گڑا نہ گوشگ سیاسی رویہ نہ ایں۔ اشانی گوشگ سیاسی رویہ۔ بلے سیاسی رویہ ءِ تہا ہر وہد ءَ منی ہیال ءَ چیزانی شر کنگ، جوڑ کنگ، اے ہرچ سیاسی کارکن ءِ ذہن ءِ تہا بی۔ آ وتی عمل، وتی کار ءَ یلہ نہ داں۔ ناامیدی آرگ، سیاسی چاگرد ءِ تہا ناامیدی آرگ کہ نہ بی، نی اڑے من سوتکا، نی من یلہ داتا، نی بس ایں، نی چوش ایں، اے ہم سیاسی رویہ۔ یعنی سیاست دان وتی راج ءَ امید داں، آ امید ءَ ہما وہد ءَ وتی راج ءَ دات کن کہ جند ءِ تہا امید بہ بی، اوست زندگ بہ بی کہ دومی مردم ءَ اوست داں۔ اے جند ءِ تہا وہدے کہ اوست نے، آ دومی مردم ءَ ہما اوست ءَ دات نہ کن۔ اے لہتے گپ اتاں کہ ما چارے مردم گندگا یک دومی ءَ باید لہتے گپ بجن۔